Salut tout le monde, abonnez-vous à la chaîne, activez la cloche, likez et partagez. Assalamu alaikum جميعا, اشتركوا في قناة ماما, فعلوا الجرس, ضغطوا اللايك وبارتاجوا كومنتات زوينين بحالكم. Salut tout le monde, j'espère que vous allez bien. Une suite de vidéos concernant des leçons de la langue française. Alors البارح إلا عقلتوا هضرنا على des expressions اللي ممكن نستعملهم وكيفاش كنستعملهم ووقتاش كنستعملهم. On a déjà parlé de à accent, O, A, la et O, US. Bien. تقريبا la leçon اللي اختاريت لكم اليوم شبيهة لها باش تبقاو en relation avec les mots qu'on a déjà vus. D'accord? L'emploi de Y. Parfois, je peux trouver des expressions, des phrases فيها Y بوحديتها وما تنعرفش انا ديك Y علاش درتها، واش عوضت لي شي حاجه، واش رومبلاسات مثلا ان مو، الا مثلا عوضت لي شي حاجه اشنو كتعوض. داكور بيان. الوغ لومبلوا دو Y واللي كنقراها في الجمله اي. Alors l'emploi هو الاستعمال نتاع ديك Y كيفاش كنستعملها. تري بيان. الوغ امتى كندير ديك Y؟ ملي تتكون عندي لوريجين ديال لا فراز تيكون فيرب بلس شي حاجه، فيرب بلس ا اكسون اللي هي ا، ou bien verbe plus o, au, ou bien verbe plus alla, d'accord, ou bien verbe plus un lieu, lieu c'est-à-dire un endroit. فين ما شفت في la phrase verbe plus اما a ولا o ولا alla ولا un lieu غادي نعرف بان لا فراز اللي غادي نشوف فيغ لا سويت كنلقى كتعوضها ليا إيكغيك. غادي نشرح لكم اكثر مع لي زيكزامبل. Alors, je commence les exemples. L'exemple numéro 1, tu es à la gare. Tu es à la gare. Alors, si vous avez analysé cette phrase, إلا جينا ناناليزيو بيان هاد لا فراز غنرجعوا للشيما اللي كانت عندنا قبل اللي شفنا فيها verbe plus a ولا verbe plus o ولا verbe plus alla ولا verbe plus lieu. نشوفوا مزيان هاد لا فراز. Regardez. Tu es à la gare. Tu es à la gare. Alors es c'est le verbe être présent. يعني ها verbe. اشنو حداه؟ à la gare. à la gare. Tu es à la gare. مثلا شي واحد سولني قال لي tu es à la gare. واش انت كاين في لا غار؟ المحطة ولا المحطة نتاع التران. بيان. باش نجاوبو نورمالمون في اللي ما فهمش مزيان في الفرنسيه اشنو غادي يقول كجواب؟ وي جو سوي ا لا غار. ولكن الا جينا نشوفو ما بين السؤال والجواب تلقى بان كاين واحد لا ريبيتيسيون، كاين تكرار. عاودت لو مو ا لا غار بليزيور فوا. داكور بور ايفيتي لا ريبيتيسيون، باش نتفادى هذيك لا ريبيتيسيون داك التكرار اللي كاين عندي في الجمله. لا ريغل دو فرونسي اشنو عطاتنا؟ الا كان عندي فيرب بلس الا، داكور، فاش نبغي نعطي اون ريبونس باش ما نعاودش هذيك لا سويت دو لا فراز دوزيام فوا، هذيك الا واللي باقي من وراها كنعوضو ب y. جو فو دون ليكزامبل. tu es à la gare. فاش نبغي نجاوب غنقول oui j'y suis. oui j'y suis. alors regardez bien. الا لاحظتوا بان كتبت لكم à la gare بلون مغاير، y بلون مغاير باش نعطيكم العنصر الجديد في الجمله. à la gare هو اللي عندنا به الغرض في لا فراز 1. في لا فراز 2 عندنا y ولاحظتوا بان y عوضت لينا على غار. علاش؟ باش نتفاداو التكرار الى ريبيتيسيون. فاش تكون عندي جمله صحيحه وجمله، هاد الشيء اللي كنعطيكم دابا الدرس نتاع البارح ونتاع اليوم فيه قواعد اللي تستعمل في ليكري. يعني حتى الا بغيت نكتب فراز غادي نكتبها صحيحه. داكور مثلا تكون عندي اون فراز ايكري tu es à la gare وتكون عندي اون ريبونس. فاش نبغي نعطي اون ريبونس راه ما يمكنش نقول وي جو سوي à la gare. نو. ولا نقول non je ne suis pas à la gare. لا. oui j'y suis. ولا غنقول non je n'y suis pas. oui j'y suis الا كانت عندي une phrase affirmative ou bien non je n'y suis pas
إلا كانت عندي اون فراز نيجاتيف. وإلا لاحظنا هنا لومبلوا دو إيغريك، الاستعمال تاع إيغريك هو لتفادي التكرار ديال لو مو ألاغار، وما يمكنش نديرو إيغريك غير هكاك باش نتفاداو التكرار تاع أي كلمة، لا، عندي في القاعدة اللي قلت لكم قبل خاص يكون فيرب بلس ألا، وعندي هنا في السؤال verbe plus ala في الجواب automatiquement je le remplace par y. Maintenant je passe à l'exemple numéro 2. Je ne suis pas retourné à mon pays. Je ne suis pas retourné à mon pays. Bien. غادي نحاولوا نحللوا هاد لا phrase حتى هي. إلا جينا نشوفوا ici le verbe dans la phrase retourner. Retourner اشنو حداه à mon pays. Retourner à mon pays يعني في إحداه أ وحداه un lieu. D'accord. وكيف ما قلت لكم si vous pouvez répondre à cette question راه ما يمكنش نقول عاوتاني مثلا عطاني هذا السؤال je ne suis pas retourné à mon pays depuis des années. Je ne suis pas retourné à mon pays depuis des années. هنا مثلا هضرنا واحد الانسان وخصوصا تحيه للجاليه المغربيه في القاطنين بالخارج اكوز بهذا الكونفينمون اللي كان دازت مده كبيره باش ما شافوش حبابهم ما شافوش عائلاتهم. هذا المثال يصلح ليهم في هذه الاونه. شنو مثلا واحد في لي زيميغرا شنو غايقول je ne suis pas retourné à mon pays depuis des années. قال لي ما جيتش لبلادي منذ سنوات. داكوغ. الوغ هنا بيسك كان عرفت لو كونتكست بان كنهضر على مون بيي كنهضر على بلادي غنقول je n'y suis pas retourné depuis des années. je n'y suis pas retourné depuis des années. يعني هذيك إيغريك شنو عوضت ليا؟ عوضت ليا ا مون بيي. وعلاش عوضناها بإيغريك بالضبط ما درنا شي حاجه اخرى؟ حيتاش قالت لينا لا ريغل verbe plus a et un lieu automatiquement كتعطينا Y. Et quel est le rôle de Y? C'est pour avoir une phrase correcte et en même temps pour éviter la répétition. Alors aujourd'hui عطيتكم بزاف نتاع لي زيكزامبل باش ان شاء الله نحاولوا نفهموا هاد لومبلوا دو Y ونعرفوا امتى كتستعمل وما نبقاوش نديروا فيها الخطا. داكور. L'exemple numéro 3. Tu es allé à la poste cet après-midi. Tu es allé à la poste cet après-midi. مثلا جا عندي شي حد وسولني واش مشيتي مثلا للبريد هاد العشيات. Tu es allé à la poste cet après-midi. باش غنبغي نجاوبو مثلا سوا غادي نقولوا مشيت ولا غنقولوا لا. انا اختاريت هنايا لا ريبونس نيجاتيف يعني لا النفي. داكور. Non, je n'y suis pas allé. Je n'ai pas eu de temps. Non, je n'y suis pas allé. Je n'ai pas eu de temps. Alors vous avez trouvé l'emploi de la lettre Y اللي كتقرا لينا دائما I. L'emploi de Y dans la deuxième phrase ما جاش هكاك اعتباطي. il a remplacé à la poste وكيف ما قلت لكم verbe plus à la et un lieu ديما كتعطينا la lettre Y. Parfait. Je passe à l'exemple numéro 4. Tu restes combien de jours à Rabat? Tu restes combien de jours à Rabat? Alors هنا طرح لي شي حد سؤال مثلا قال لي شحال جلستي د الوقت شحال جلستي نتاع الايام في الرباط شحال جلستي د الوقت في الرباط. الوغ هنا غنشوفوا كيليا لا ميم ريغل rester tu restes combien de jours هي يعني غير واحد لا ميثود دو كيستيون. داكوغ. لو فيرب اللي عندنا به الاهميه هو reste شنو حداه Rabat. Reste à Rabat. هنا ممكن نقول السؤال combien de jours tu restes à Rabat. d'accord. يعني rester حداها à Rabat. فاش مثلا غنبغي نجاوب على هذا السؤال je peux dire مثلا جلست انا في الرباط 3 ايام شنو غنقول je reste 3 jours à Rabat. ولكن هنا جمله ركيكه كيف ما كنقولوا في اللغه العربيه ولا نقولوا في اللغه الفرنسيه اغراماتيكال يعني ما يمكنش ما مقبولاش في لا غرامير. داكوغ. في عوض غنقول باش نعاود لو مو arabe pour la deuxième fois غنقول j'y reste 3 jours. j'y reste 3 jours. وكيف ما لاحظنا دائما لومبلوا نتاع Y ديما كيكون ليا après le sujet et avant le verbe.
après le sujet et avant le verbe. Regardez bien. هنا قلنا tu restes. فاش غنبغي نجاوب يعني انا اللي معني بالامر جو ريست، يعني تنخلي داك البرونون بيرسونيل جو تندير حداه ايغريك وتنخلي لو فيرب. داكور؟ ما يمكنش مثلا لو ليو دو ايغريك يكون هكاك اعتباطي غير المهم نعوض على اغابه بايغريك ونبقى نحطها فين ما عجبني، لا تيكون دائما ابري لو برونون بيرسونيل. نشوفوا ليكزامبل عندي هنايا في لا فراز سويفونت اي اون فا فوار. tu es à la maison. tu es à la maison يعني هنا جاني واحد السؤال قال لك واش انت كاين في الدار. داكور؟ مثلا بغات تجيني واحد الزياره سي نورمال دو بوزي اون كيسيون دو سو جونغ. شنو غنقول؟ tu es à la maison. moi non mes frères ils sont. moi non mes frères ils sont يعني هنا l'emploi de y ou bien i عوض لي à la maison pour ne pas répéter la maison encore une fois. L'exemple suivant, il est déjà allé au Maroc. Il est déjà allé au Maroc. هنا une autre façon de la phrase. قبيله شفنا على et a دابا عندنا او. D'accord? Le verbe اش قلنا حداه au est un lieu. Il est déjà allé au Maroc. مزيان. مثلا سولنا على شي انسانه مثلا واش مشات واش ديجا مشات للمغرب. Est-ce qu'il est déjà allé au Maroc? La réponse, oui, elle y est déjà. Oui, elle y est déjà. كتقرا y, d'accord? Oui, elle y est déjà. وكيف ما قلت لكم y remplace o ou bien a ou bien à la après un verbe et تنكون déjà تنهضر على un lieu ou bien un endroit. ديما فين ما كنبغي نستعمل إيغريك تنشوف لو برونون بيرسونيل كنديرها من وراه مباشرة من قبل لو فيرب. Oui, il y est déjà. D'accord? Un autre exemple. Ils vont jouer au football le soir. Ils vont jouer au football le soir. هنا شنو عندنا؟ Ils vont jouer, ça c'est le verbe. Au, c'est la préposition. Ils vont jouer au. ديما verbe plus au. D'accord? مثلا فاش غنبغي نعطي une réponse à cette phrase ou bien une information ولا توضيح لهاد la phrase اللي عندي. Ils vont jouer au football le soir. Ils y vont le soir. Ils y vont le soir. يعني ils vont jouer le football le soir. بحال تنكونفيرمي تنأكد ديك المعلومة وعوض باش نقول football deux fois dans la phrase, non. تسمح لي هاد l'utilisation de y pour ne pas répéter la phrase deux fois باش ما تكونش عندي واحد الملل واحد الركاكة في الجملة كنقول oui ou bien non. Ils y vont le soir. Et pour les deux derniers exemples اختاريت لكم deux phrases هما ما عندهمش علاقة بالليو ولكن je peux les remplacer par y. D'accord? Elle pense trop à ses problèmes. Elle pense trop à ses problèmes. وكيف ما كنشوفوا ديما la phrase de départ عندي verbe. D'accord, penser trop يعني واحد لا ميثود ديال لا كونتيتي ما غاديش نعتبروها. لو فيرب شنو حداه ا سي بروبليم. elle pense à quoi فاش كتفكر في المشاكل اللي عندها. elle pense à ses problèmes. عوض ما نقول elle pense à ses problèmes مثلا كنا ديجا جابدين الموضوع ديال هادشي ديال سي بروبليم باش نكمل مثلا كونفيرمي ليدي باش نهضر على هاد السيده. elles y pensent. elle y pense pardon. هنا elles y pense الا كانت عندنا بزاف نتاع لي في. elle y pense. elle y pense يعني شنو هي elle y pense فاش تفكر هذيك y تتفكر في سي بروبليم. وديما لوتيليزاسيون دو y نقولها ونعاودها باش يكون لومبلوا ديالها كوريكت. elle y pense pardon. elle y pense يعني y ديما كنديرها ما بين لو سوجي اللي هو elle et le verbe. Le dernier exemple ou bien la dernière phrase. Tu t'intéresses à la politique. Tu t'intéresses à la politique يعني هنا واش انت مهتم بالسياسه. tu t'intéresses à la politique. مثلا سولني انا شي حد خصوصا في هاد لا بيريود ديال لا كامباني الكتورال الحمله الانتخابيه يقدر مثلا راه تعرضت بزاف لهاد السؤال انا بعدا سولوني بزاف الناس. tu t'intéresses à la politique. Oui, je m'y intéresse.
oui je m'y intéresse يعني هنا je confirme كنقول je m'y intéresse oui كنهتم بالسياسة باسكو هي اللي كتقدم لنا الدولة نتاعنا يا سي دو سويت oui je m'y intéresse وكيف ما قلت لكم toujours فاش كتكون عندي si je voudrais remplacer y une partie de phrase par y ديما كنديرها من ورا لو سوجي هنا pour les verbes normaux اما pour les verbes pronominaux فاش يكون عندي les verbes qui commencent par ce بحال هنا حيتاش هنا لو verbe في الاصل s'intéresser يعني فيه se intéresser هذا c'est un verbe pronominal يعني ديجا وعندنا ان شاء الله واحد الدرس vers la suite اللي غادي نشوفوا les verbes pronominaux فاش كتكون عندي l'emploi de y قلت لكم في قبل كنديروها من ورا السوجي ديريكتومون ولكن ملي كتكون عندي une phrase pronominal verbe pronominal كنديرها ديريكتومون après l'élément de pronominalisation ام apostrophe نتمنى تكونوا ما نسيتوش داكشي اللي قلت لكم قبل اشتراك وتفعيل الجرس واللايكات اي ميرسي